بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا ہو بقدرتک، لا الہ الا ہو بحقک حرمتک، لا الہ الا ہو فرج برحمتک۔ لا الہ الا ہو بقدرتک، لا الہ الا ہو بحقک حرمتک، لا الہ الا ہو فرج برحمتک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق۔ اے ایݙا وݙا اسم اعظم ہے جیڑھا میں پڑھداں ہر مجلس وچ۔ ایون کہ بندہ موت وی ٹل سڳدی ہے اگر بندہ اسم اعظم پڑھے۔ اے یاد کرو کہ بسم اللہ الرحمن الرحیم، رب انی مغلوب، میݙا اللہ میں مغلوب ہاں، پھسیا ہویا ہاں، مصیبت زدہ ہاں، فانتصر، میری مدد فرما، بحق دم الحسین علیہ السلام، تیکوں امام حسین دے خون دا واسطہ ہے۔ اے ایݙی وݙی دعا ہے سئیں۔ سن 2000 اچ شیخ پورے دے نال مجلس پڑھدی جا تے میکوں اٹیک تھیا۔ میکوں یاد ہے میں سرکار علی اصغر دی شہادت پڑھدا پیا۔ تو میں جیلے روڈ تے آیا، اتھوں میں ہک کلینک توں پین کلر، ہک ٹیکہ لوائے، ݙوجھا لوائے، فرق نہیں پیا۔ اتھوں 2.5 گھنٹے دا سفر ہے لاہور، دیہاتی ماحول آ۔ منبر تے ٻیٹھا، میکوں ڈاکٹر آہدا، شاہ صاحب، کتنا ٹائم ہوا ہے؟ میں کہا، 2.5 گھنٹے۔ وہ آکھے، یہ تو 2.5 منٹ کا کام تھا، یہ کیا ہوا ہے؟ یہ میں علم تے سامݨے ٻیٹھا۔ میں کہ میں نے ایک اسم اعظم پڑھا ہے۔ ارے یار، تکلیف کریں، مجھے سنائیں۔ آپریشن تھیٹر وچ میں پڑھیا کہ بسم اللہ الرحمن الرحیم، رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام۔ میݙوں ݙیکھ کے آہدے، شاہ صاحب، اس کا ٹرانسلیشن کریں، ٹرانسلیٹ کریں اس کو، ترجمہ کر۔ میں کہ ایندا معنی ہے کہ رب انی، میݙا اللہ، میں مغلوب، مصیبت وچ ہاں، فانتصر، میری مدد فرما، بحق دم الحسین علیہ السلام۔ اے علم دی قسم ہے، میکوں آہدے، شاہ صاحب، اس سے بڑا اللہ کے لیے اور کوئی واسطہ ہی نہیں تھا۔ یہ اتنا بڑا واسطہ ہے۔ تو خدا نہ خواستہ کوئی دل دا مریض ہووے، اے نسخہ ہے جیڑھا میں تہاکوں ݙسیندا پیا، یاد کر گھنو۔ رب انی، قبلہ ٻیٹھن مظہر شاہ صاحب، ساݙے خطیب ہن، انہاں کول پچھ گھنو کہ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام۔ ایندے بعد کوئی وی حاجت ہووے، ݙو رکعت نماز حاجت پڑھ کے معصوم دی اے تسبیح پڑھو جیڑھی میں ݙسی ہے۔ توجہ جناب دی۔ اے جیڑھی شے میں ٻیٹھا ݙسینداں، اے مسیت چوں نہیں لبھدیاں۔ جاڳدے ٻیٹھے ہو؟ اے فقیر کولوں ملدن، فقیر توں۔ اور اے میری دعا ہے مولا، میرے عزیز مہدی خان صاحب کوں حیاتی آلا ٻچہ عطا فرما، جیڑھے بے اولاد ہن صاحب اولاد فرما، بیماراں کوں صحت کاملہ عطا فرما، بے رزقاں کوں رزق وافر عطا فرما۔ آمین ہی نہیں وے آکھ سڳدے، دعا تاں میں تہاݙے واسطے ٻیٹھا منگداں۔ یا رب آل اطہار دا صدقہ، بحق معصومین علیہ السلام، جو میرے چند پریشانیاں ہن او دور فرما، جمیع مومنین دے حالات تے بمعہ میں حقیر تے رحم فرما۔ اصل مقصد مجلس دا ایہو ہے۔ اے خرچہ جو لکھاں روپے دا بانی کردن نا، اے اس واسطے کردن نا سئیں کہ دعا مستجاب ہووے۔ اور میری دعا ہے مولا قبول فرمیسی۔ ہݨ ہک سوہݨی صلوات پڑھو۔ صلوات واسطے میں ساری زندگی بوجھ نہیں بݨیا۔ ہک صلوات پڑھو، لیکن پڑھو ایویں جیویں اللہ انہیں کوں سوہݨا بݨائے۔ سلام محمد و آل۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ یا علی۔ الصلوٰۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین وسید النبیین ابی القاسم محمد عرض کیتا ہے، تیݙی آبادی توں بن کربل گھن آیاں سامان زیادہ۔ میری مجلس اڄ ٹک کے سݨو، میں کدی بھونڈاں تے دعوتاں نہیں کیتا۔ جیڑھی مجلس اڄ میں پڑھدا پیاں، اے ذاکری سلیبس اچ، یعنی ذاکری کورس اچ اے مضمون کوئی نہیں۔ اے ہݨ بندے پڑھسن ذاکر کیسٹاں سݨ کے۔ نوجوان پڑھی لکھی نسل تشریف فرما ہے، تاریخ کوں سامݨے رکھو۔ میں ہک تاریخ دا پیرا دہرینداں، تاریخی اعتبار دا۔ لیکن میں چاہنداں، میں پچھلے سال مجلس پڑھی ہے، او تہاݙا معیار میݙے ذہن اچ ہے۔ یقیناً ڈسکریج نہ کرسو، اوبلائز کرسو، میکوں یقین کامل ہے۔ تیݙی آبادی توں بن کربل گھن آیاں سامان زیادہ۔ صدقے تھیواں۔ اے ہݨ میں موضوع شروع پیا کرداں۔ پڑھے لکھے شیعہ اور خصوصاً جیڑھے سنی دوست ہوون، او میݙے پاسے توجہ کرن۔ غیرت منداں، 2 محرم کوں نواب کربلا، اکبر دا بابا، زہرا دا لال کربلا دی نگری چ آئے۔ بسم اللہ۔ اتھوں شروع پیا کرداں تاریخی اعتبار نال۔ 2 محرم کوں یا میرے امام دا گھوڑا رکا ہے، صدقے تھیواں۔ اچھا، کئی کئی ذاکر کچی ذاکری کریندن، بھئی گھوڑا رکا ہے، امام فرمائے مٹی چا ݙے۔ اوں مٹی چا ݙتی، غازی عباس ول دوبارہ امام فرمائے، میݙیاں منزلاں مک ڳئن۔ اتھے ہک سوال ہے، گھوڑے کوں پتہ ہا، حسین کوں پتہ نہیں لڳا؟ آؤ بسم اللہ۔ میرا عزیز محترم جناب ساگر شاہ صاحب، حسبی نسبی سید ہے، بہترین ذاکر ہے۔ میں آپ ہی کوں منت کیتی ہے، توں میرے بعد پڑھ، جوان آدمی وے، تہاݙا ٹائم ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ میں جوانی دے زمانے چ میں پہاڑ نہ ٹکرایاں، اے سارے بیٹھن۔ ہݨ میکوں رعایت چاہیدی ہے تہاݙی، ٻولݨ دی نہیں، سݨݨ دی۔ صرف سݨو سہی۔ میرے امام فرمایا، عباس، جی آقا، محمل ٻہا، پردے داراں کوں لہا، میں غریب دیاں منزلاں مک ڳئن۔ ٻہوں جیوو، ٻہوں جیوو۔ جئیں اڄ دی میری مجلس نہ سݨی، میری 70 سال دی ذاکری دا ݙکھ گھن کے ویساں۔ جݙاں امام فرمایا، عباس، محمل ٻہا، پردے داراں کوں لہا، میݙیاں منزلاں مک ڳئن۔ قبلہ، توجہ چاہنداں۔ جݙاں حسین فرمائے، محمل ٻہا، کربلا دی زمین ہلی ہے۔ زمین آہدی ہے، میݙی آبادی ناممکن ہے، پردیسی دیرے لا نہیں۔ کیوں؟ اتھاں کل مرسل نقصان اٹھا ڳئے، توں قسمت کوں ازما نہیں۔ زمین آہدی ہے، توں نفیس رئیس معلوم تھیندیں، تیݙے قابل آب ہوا نہیں۔ تے تیکوں مشورہ ݙیندی آں، وطن تے ول ونڄ، اے بن آرام دی جا نہیں۔ واہ بھائی واہ، ٻہوں جی واہ بھائی، سوہݨا استقبال کیتا ہے۔ یقین ہے ہݨ تہاکوں مجلس سݨسو۔ جݙاں زمین آکھے منت کریندی آں، وطن تے ول ونڄ، میری آبادی ناممکن ہے۔ گھوڑے توں لتھا ہے زینب دا ویر، کمبدی زمین تے ہتھ رکھ کے آہدے میݙو ݙیکھ۔ زمین آہدی ہے کئی نبی آئن، الامان کر کے ٹر ڳئن۔ ہتھ رکھ کے حسین فرمیندے، او فصلی ہن، اصلی دا قدم اڄ ہے۔ شاباش، شاباش بھائی۔ ہو سڳدا ہے تہاݙے علاقے دی زندگی دی یادگار مجلس ہووے۔ مولا میاں مظہر صاحب، دی زندگی دراز کرے، ایں کولوں پچھ گھنو۔ پورے ملک اچ ہک بندہ ہے جیندے نال میں نیاز طے نہیں کریندا۔ منبر تے ٻیٹھا۔ اے مظہر شاہ صاحب نقوی صاحب گواہ ہن۔ انہاں دا حکم ہے میں آ جانا۔ میں جو آیا تاں جیویں میݙا موڈ ہے، سݨو تاں سہی نا۔ اللہ تہاݙی زندگی دراز کرے۔ جیڑھے پہلے آئن، او فصلی ہن، اصلی دا قدم ہݨ ہے۔ میں وعدہ کرداں، میں آباد کرساں۔ آبادی دا نام آئے، زمین ہلی اے پردیسی، میری آبادی ناممکن ہے۔ حسین آہدے کیوں؟ لفظاں دے نال آوے۔ زمیناں دی آبادی ہوندی ہے پاݨی نال، اے ریگستان ہے، اتھاں پاݨی دا سلسلہ نہیں۔ دوسرا آبادی ہوندی ہے جواناں نال۔ تیرے نفیس چہرے دی قسم ہے، اے میدان جواناں دا دشمن ہے۔ سݨدے آؤ، میں منت کردی ہاں، وطن تے ول ونڄ۔ شبیر ہݨ گھوڑے توں لتھا ٻیٹھا ہے، کمبدی زمین تے ہتھ رکھ کے تے سݨ، زمانے میکوں جواناں دی کمی نہیں، جواناں دی قطار گھن کے آیاں۔ نالے ہر زمین پاݨی نال سیراب نہیں ہوندی۔ ایں زمین دے تن حصے ہن، خصوصاً زمیندار سر چاؤ، بنجر قدیم، بنجر جدید تے درمیانی حصہ۔ حسین فرمیندے بنجر قدیم واسطے نوخیز خون دی ضرورت ہے۔ جیڑھا درمیانی حصہ ہے، اوندے واسطے بزرگ خون دی ضرورت ہے۔ جیڑھا بنجر قدیم نہیں، جدید ہے، اوندے واسطے نوخیز خون دی ضرورت ہے۔ زمین تے ہتھ رکھ کے حسین فرمیندے، فکر مند نہ ہو، خون دے تریہے گروپ میں گھن آیاں۔ ہائے، ہائے، ہائے۔ ݙیکھو، تہاݙے مذہب وچ ہر شے the rate ہکو نہیں۔ تہاکوں میری مجلس سݨنی پوسی۔ ٹھیک ہے نا سر؟ ݙکھ ہوندا نا، بندہ محنت کرے تے بندہ توجہ نہ کرے۔ فرمائے، خون دے تریہے گروپ میں گھن آیاں۔ میرے کول اصغر دا خون، اکبر دی جوانی دا خون، حبیب نے بزرگ دا، حبیب دا بزرگ خون اوہی موجود ہے۔ آباد کریساں۔ ہݨ زمین ہلی اے، ریت دے ذرات جو آواز آئے، میں سمجھ ڳیاں توں حسین ہے۔ ہائے ہائے، ہائے ہائے، سمجھ ڳئی ہاں، حسین ہے۔ شبیر فرمائے، ہا، میں حسین ہاں۔ زمین دی تھر تھراہٹ، کمبارا، زلزلہ بند ہوئے، یقین ہو ڳئے میں مکمل آباد ہاں۔ پچھدی جا ڳالھاں دیرے جو چلے نہیں، ہݨ میرا شان، پہلے نین واہ ہم، ہݨ میری عزت، ہݨ میرا مقام کیا ہوسی؟ میرے پاسے ݙیکھو نا، جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، تھوڑی محنت ہی سݨی کرو۔ پتہ ہے، میں پوری لائبریری پٹ کے تہاݙے سامݨے پیش کیتی ہے۔ ہݨ ݙس، ہݨ میݙی شان کیا ہوسی؟ شبیر نے کمبدی زمین تے ہتھ رکھے، فرمائے، تیکوں ملسی تاج معلی دا، تیݙی ہوسی شان نیاری، خود سرور آݨ زوار بݨے، کراں اے جئیں نقش نگاری۔ زمین آہدی حسین، ایں توں ودھ میݙا مقام۔ سید آہدے تیݙی پشت اتے میݙی ماء زہرا ݙیسی والاں نال، ہائے ہائے، ٻوہاری اتھ ریت گرم تے، گرم تے رل ویسی اتے جنس بتول دی۔ قبلہ، جتھاں میں ڳل مکائی ہے نا، اتھاؤں میں شروع پیا کرداں۔ میں چاہنداں تہاکوں ذہنی طور تے پریشان نہ کراں۔ ایویں کمبدی زمین تے حسین ہتھ رکھی ٻیٹھے، 2 محرم ہے۔ 2 محرم کوں بادشاہ پہنچا ہے نا کربلا اچ۔ ایویں کمبدی زمین تے سئیں ہتھ رکھی ٻیٹھے، فرمائے، فکر مند نہ تھی، میں آباد کریساں، سوہݨا شہر بݨیساں۔ میں وعدہ پیا کرینداں، ایسا خوبصورت شہر بݨیساں، آدم توں گھن کے میݙے نانا تک اتھائیں آسن، میݙا بھرا حسن اتھائیں آسی، میݙا بابا اتھائیں آسی، میݙی اماں بتول اتھائیں آسی۔ جبرائیل توں گھن کے سارے ملائکہ اتھائیں آسن، حوراں اتھائیں آسن، سر چاویں، زمین ہلی ہے پردیسی، میری آبادی ناممکن ہے۔ میں منت کریندی ہاں، گرمی دا موسم ہے، اے تیرے نال نفیس پھل ہن، کملا ویسن۔ وطن تے ول ونڄ۔ شبیرا، تے جو میں ڳݨ کے آیاں، میرے ارادے متزلزل نہیں ہوئے، میں پوری کریساں۔ زمین آہدی، او پردیسی، توں ڄاݨدا ہی نہیں، اے ݙراکلا جنگل ہے۔ شبیر فرمیندے، میرا ݙر نال تعلق ہی کوئی نہیں۔ تھکے ٻیٹھے ہو تساں؟ آکھو تاں سدھی ذاکری کراں، پھر راضی ہو؟ میرا ݙر نال، ساغر شاہ جی، میرا ݙر نال تعلق ہی کوئی نہیں۔ میں آباد کریساں۔ زمین آہدی، بادشاہ، آباد جو کریسیں، اے 12 میل مربع زمین ہے۔ کیݙا کیݙا کونا آباد کریسیں؟ حسین فرمیندے، پورا رقبہ آباد کریساں، سوہݨا شہر بݨیساں، ملائکہ آسن، نبی آسن۔ اچھا شبیر، اگر زمین پسند آئی، اے میرے کول اتھارٹی لیٹر ہے، اے میں لکھ کے ݙینداں۔ حسین فرمایا، ہا، یعقوب توں ہیں؟ اوئے ہوئے۔ جی ہا، اے بنی اسد دی قوم دا سردار توں ہیں؟ آہدے، جی ہا۔ شبیر فرمیندے، میکوں تیری انتظار ہئی، توں قیمت منگ۔ اے آہدے، جناب، قیمت بݨدی نہیں۔ توجہ کرائے سئیں، جیڑھے چند بندے وچ ٻیٹھے ہو، قیمت بݨدی نہیں۔ حسین فرمیندے، ہر شے دی قیمت ہوندی ہے۔ یعقوب آہدے، قیمت ہوندی ہے شے دی، اے لا شے ہے۔ ہائے ہائے۔ اے لا شے ہے۔ نوجواناں، پڑھے لکھاں واسطے اڄ دی مجلس میرا سبق ہے۔ اے لا شے ہے، قیمت شے دی ہوندی ہے۔ لا شے دی کیا قیمت؟ حسین فرمیندے، یعقوب، اگر اے مکمل زمین آباد ہوندی، پھر ایندی قیمت کتنی ہے؟ یعقوب آہدے، اگر آباد ہوندی، پھر ایندی قیمت ہے 30,000 دینار۔ حسین فرمیندے، آباد زمین دی؟ یعقوب آہدے، جی ہا۔ شبیر آہدے، کیا یاد کریسو، کہیں سخی دا قدم آیا، میں اڄڑی تے برباد زمین دی دگنی قیمت 60,000 ݙینداں۔ ہائے ہوئے، اڄ پتہ لڳا ہے 60,000 کیا ہا۔ کسی ذاکر سر اڄ تک ڈیفینیشن نہیں کیتی۔ مظہر شاہ جی، بھئی 60,000 کیا ہے؟ اب نگاہ میرے پاس رکھو۔ حسین فرمائے، میں اڄڑی ہوئی برباد زمین دی قیمت 60,000 دینار ݙینداں۔ پیراں تے متھا رکھ کے آہدے، قیمت نہیں، خیرات ہے۔ بابا، مجلس سݨݨ آئے ہو تو ٻہو جلدی، گپاں مارن تو ٻاہروں ٻہو۔ زندگی ہووے لکھا ہے میرے پاسے۔ چند مجلس دا زینت بݨدن، چند بندے مجلس کوں خراب کردن۔ اب لکھا ہے میرے پاسے، حسین بادشاہ فرمیندے، یعقوب، اے قیمت میں پیا ݙینداں، تہاݙے ٻچیاں دے چہرے زرد ہن غربت دی وجہ توں۔ ہوئے ہوئے۔ قدم دب کے آہدے، ساکوں اپݨے حال تے رہݨ ݙے۔ تیرے نال پردہ دار ہن، نفیس پھل ہن۔ اے گرمی ہے عراق دی، پھل کملا ویسن۔ وطن تے ول ونڄ، نالے تیرے نال سوہݨے جوان ہن۔ میدان جواناں دا دشمن ہے۔ حسین فرمیندے، فکر نہ کر، جواناں دی کمی نہیں۔ میں 60,000 ݙینداں، سوہݨا شہر بݨینداں۔ تے دو ڳلاں میریاں سݨو۔ اے میں شہر بݨیساں، دور دور توں دنیا آسی میری زیارت تے۔ تہاݙی ڈیوٹی پیا لینداں۔ ہک تاں تن دن میرے مہماناں کوں مہمان رکھسو۔ دوسرا، ہر میرے آوݨ آلے مہمان کوں ݙسیسو، بھئی اتھ اکبر ہا، اتھ حسین ہا، اتھ اصغر ہا۔ بادشاہ مکمل وصیتاں پوریاں کیت۔ اے ذاکری دا بیٹا، اے پہلا سبجیکٹ ہے جیڑھا شروع پیا کردا۔ حسین وصیتاں مکمل کر کے شبیر فرمیندا ہے، ہݨ ایندی ٻاہ۔ میں پہلے آکھا خیمے نہیں لڳے، کیونکہ حسین آئین ہے، حسین دستور ہے، بیٹا حسین قانون ہے، حسین پرنسپل ہے، حسین وارث شریعت ہے، حسین قبضے گروپ دا لیڈر نہیں۔ ڳل کوں سمجھائے۔ بیگانی زمین تے حسین ناجائز قبضہ نہیں کردا۔ حسین دے نوٹس اچ اے زمین بنی اسد دی قوم دی ہے۔ ہݨ جیلے ڳل ہوئی ہے، میں 60,000 ݙینداں، ایں سلام کیتا ہے، آہدے تہاݙا شکر گزار ہاں۔ ہݨ حسین ٹٻے نال ہے، جتھ پردے دار ٻیٹھی ہئی۔ بھیݨ دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، مبارک ہووی، سودا ہو ڳئے۔ فرمان رسول دے تحت ڳل کراں۔ بانی شریعت آہدے، مرد بزدل برا، عورت بزدل اچھی۔ مرد کنجوس برا، عورت کنجوس اچھی۔ اے بانی شریعت دے فقرے ہن۔ اب نگاہ میرے پاسے۔ ہݨ حسین نال آ کھڑے۔ بھیݨ دے ڳل اچ ٻانہہ پا کے تے مبارک ہووی، سودا ہو ڳئے۔ زمین کتنی ہے؟ حسین فرمیندے بہت زیادہ ہے، 12 میل مربع، لیکن کمزوری ہے زمین اچ، آباد کوئی نہیں۔ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے جے سودا کر، آباد کر گھنسوں۔ تساں پہلی ڳل تولی نہیں جیڑھی میں پہلی کیتی ہے۔ حسین فرمائے سودا کر، بی بی آہدی کر سودا، آباد کر گھنسوں۔ قیمت کتنی ہے؟ اماں آہدی جئیں تاں ٻچے ݙٹھے نہیں، انہیں دے غربت توں چہرے زرد ہن۔ انہاں منگیا 30,000، میں آکھیا 60,000۔ ہݨ جنہاں کوں اللہ ہمت ݙتی ہے، ٻورل دی سر چوائے۔ جݙاں حسین آکھے انہاں 30 منگے، میں 60 آکھے، تڑپ کے اٹھی علی دی دھی، بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی شاباش، جنگل اچ منوا تاں گھدے نا جو رئیس دا پتر ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ شاباش، شاباش۔ صاحب فرمائے، شاباش۔ جنگل اچ منوا تاں گھدی نا، رئیس دا پتر ہاں۔ فکر مند نہ ہو، ادھ قیمت توں ݙے۔ میرا چیلنج ہے، تہاݙے علاقے اچ اس قسم دی پہلی مجلس ہے۔ سڄے کھٻے ہر پاسے۔ فرمایا، سودا کر، ادھ قیمت میں ݙیساں، ادھ توں ݙے۔ میں انتظام کر کے آئی ہاں۔ میں ݙوہائیں گھراں چوں رڄی ہوئی ہاں۔ میݙے پیکے امیر ہن، میݙے ساہورے امیر ہن۔ اے علم عباس دی قسم ہے، 30,000 بھیݨ ݙتا ہے، 30,000 بھرا، شبیر میں 60,000 چائی ہے۔ آ یعقوب، اے پیسے ڳݨ۔ ݙیکھسو میرے پاسے، پوری قوم بنی اسد دی ڳݨدی رہی۔ تے ڳݨدے ڳݨدے تھک پئے۔ جی پورے ہن۔ فرمایا، آ پھر بیع نامہ لکھوا۔ ذمہ دار ٻیٹھے ہو، قیمت پوری ہے؟ جی پوری ہے۔ بیع نامہ لکھا۔ اکبر دا نام ہے حسین، پیر مظہر سی، بیع نامہ لکھا ہے۔ بیع نامہ لکھا کے شبیر آہدا ہے، دستخط کر۔ یعقوب دستخط کیتن۔ پیسے مل ڳئے؟ جی ہاں مل ڳئے۔ ݙو گواہ چاہیدن۔ سب توں پہلے سجاد اٹھا ہے۔ دستخط کر کے آہدے، مبارک ہووی اکبر، علاقے دا جاگیردار بݨ ڳئیں۔ سݨو مجلس، سݨو مجلس۔ ساری زندگی روایتی مجلساں سݨن وے۔ مبارک ہووی، علاقے دا جاگیردار بݨ ڳئیں۔ ݙوجھے پاسوں عباس اٹھا ہے۔ دستخط کر کے آہدے، مبارک ہووی، رئیس اعظم بݨ ڳئیں۔ ہݨ شبیر سڄے کھٻے ݙٹھے۔ ہݨ مخصوص لوکیں واسطے میرا سوال ہے، سر چوائے۔ سڄے کھٻے شبیر ݙٹھے۔ فرمائے، تیسرا گواہ چاہیدا ہے۔ ترائے ہوندا نا سئیں۔ سڄے کھٻے۔ جی حکم۔ فرمائے، عباس۔ جی، حر کوں سݙ، حر کوں۔ سئیں، حر تاں کوئی نہیں۔ فرمائے، میں علم امامت نال ڄاݨداں۔ اڄ 2 محرم ہے، حر پہنچ ڳئے کربلا دی سرحد تے۔ جا حر کوں سݙ۔ حر کون ہے شیعہ سنی دوستو؟ گورنمنٹ یزید دا سینئر جرنیل ہے۔ اے حر۔ ٹردا ہویا عباس حر دے خیمے دے نیڑے آئے۔ تلوار کوں چکر ݙتس۔ فرمائے، حر زمانے دا امام سݙیندے، اولی الامر سݙیندے، ذی الفہم ذی الذکا سݙیندے، سلطان کربلا سݙیندے، شہنشاہ دو سرا سݙیندے، مذبوح بالقضا سݙیندے، دلبر زہرا سݙیندے۔ آؤ، تہاکوں آدم کوں حوا ملاوݨ والا سݙیندے۔ ٻیٹھو کوں سݨݨ والے۔ یعقوب کوں یوسف جیسا پتر ملاوݨ والا سݙیندے۔ ایویں حر نکلے ٻاہر۔ ہݨ منت کرداں، ہک واری سارے سر چاؤ، سارے۔ حر خیمے توں ٻاہر نکلے۔ عباس ایویں تلوار کوں چکر ݙے کے نا، حر دی کنڈ تے تلوار دی نوک رکھ کے آہدے، سدھا لڳا ڄل۔ اوئے ہوئے، کتھوں گھن آواں سݨݨ والے بندے۔ سدھا لڳا ڄل۔ میاں مظہر صاحب، تہاݙی محبت وچ میں خون ٻیٹھا وٹینداں۔ سدھا لڳا ڄل۔ تیجھے قدم تے ڳئے حر۔ پچھوں حسین بادشاہ نے جھڑک ݙتی۔ بس بیٹا، کرسی ہٹا چا۔ حسین جھڑک ݙتی ہے۔ فرمائے، حر، ہتھ کھڑے کر۔ حر ہتھ کھڑے کیتن۔ غازی آہدے ہݨ ٹر۔ ہک لفظ آہداں جے سمجھو تاں۔ ستویں قدم تے جݙے حر آئے نا، ہتھ ایویں ہن۔ شبیر ٻیٹھا کرسی تے، عباس سس ݙٹھی ہے حر دی بے وسی۔ فرمایا، حر اڄ تاں بڑا پابند ہیں، میرے ارادے نال ودا ٹردیں۔ یاد ہئی جݙاں حسین دے گھوڑے دی واڳ نپی ہاوی۔ شاباش، مجلس میری پوری ہو ڳئی ہے۔ یاد ہئی جݙاں حسین دے گھوڑے دی واڳ نپی ہاوی۔ سدھا جول۔ ہتھ ایویں۔ خیمہ دے نیڑے پہنچے حر قبلہ۔ حسین ٻیٹھا کرسی تے، حر دی بے وسی ݙٹھی اس۔ حسین فرمیندے، حر، ہتھ جھکے کر۔ اے ایویں ݙیکھو مرو نا۔ ایویں حر عباس توں ݙٹھے۔ حسین فرمیندے، او میݙا چھوٹا بھرا ہے، میں سردار ہاں، میں پیا آہداں ہتھ جھکے کر۔ ایویں کمبدے کمبدے ہتھ جھکے کیتے نس۔ فوراً حسین عباس کوں منہ کر کے فرمایا، عباس، میرے مہمان کوں کرسی ݙے۔ اڄ پتہ لڳا ہے میکوں مجلس پڑھݨ دا کہ اس علاقے دے مجلس دا معیار کیا ہے۔ فرمایا، میرے مہمان کوں کرسی ݙے۔ ایویں عباس کرسی چائی اے، حر دے سامݨے کرسی رکھ کے آہدے، کرسی تے ٻہہ، کیا یاد کریسیں حسین کہ جیڑھا شریف ہا۔ ہائے ہائے ہائے، شاباش، شاباش۔ فرمایا، کرسی تے ٻہہ، کیا یاد کریسیں حسین کیݙا شریف ہا۔ آہدے، کرسی تے نہیں ٻہندا، میں معافی منگݨ آیا۔ میں تیرے گھوڑے دی واڳ نپی ہئی، میکوں معاف کر۔ لفظ حسین آکھا ہے، میرا بھائی، اے بھائی آلی آواز خیمہ گاہ ٹکرائی ہے تے اٹھی علی دی دھی پتراں کوں سݙ کے آہدی ہے، کون نواں مہمان ہے جیکوں تہاݙا ماما بھرا ٻیٹھا سݙیندا ہے؟ ٻچے اڳاں ودھ کے آہدے نے، ماما حر ہے۔ ٻیٹھی نہیں علی دی دھی، پتراں دے ڳل چ ٻانہہ پا کے تے لڳے ونڄو، ہک حر دے سڄے پاسے، ہک کھٻے پاسے، متھے تے ہتھ رکھ کے آکھو، ماما، اماں سلام ݙیندی ہے۔ کیا بات ہے تہاݙی۔ راضی رہو ایسے میاں صاحب، مجلس میں تہاݙی پوری کر ݙتی ہے۔ ماما، اماں سلام ݙیندی ہے۔ پتراں دے شہر ہونی، ݙوہیں سادے ہن۔ ہک شہزادہ کھٻے پاسے، سڄے پاسے۔ ماما، اماں سلام ݙیندی۔ ماتم کر کے تے ایݙے غریب ہو ڳئے ہو، نوکر کوں ماما سݙیندے ودے ہو۔ زمین تے ٹکراں مریندا ہے۔ حسین ایندا بازو نپ کے اٹھائے۔ فرمایا، حر اٹھی، اٹھی۔ کرسی تے ٻہہ تے نہ ٻہساں۔ میں پیا آہداں ٻہہ تے نہ ٻہساں۔ حسین فرمایا، میݙی خواہش ہے کرسی تے ٻہہ۔ حر آہدے، وت میری خواہش وی من۔ جی منگ۔ سر جھکا کے آہدے، توں جو گھوڑے دی زین تے ٻہہ، منگا کچاوے، پردے داراں کوں محمل تے ٻہا، میں اڳوں ٹرداں، توں پردے داراں کوں ٹور، مدینے تک میں پہنچینداں۔ ہائے ہائے ہائے، شاباش، شاباش بھائی، کیا بات ہے تہاݙے معیار دی۔ فرمائے، مدینے تک میں پہنچینداں۔ حسین فرمیندے، میں تاں کیویں ݙساواں، اے لوح محفوظ دی تحریر ہے، سوا معصوم دے کوئی نہیں پڑھ سڳدا، میں پڑھ کے تیکوں سݨوینداں۔ حسین پڑھدا ہے، حر روندا ہے۔ چلے مکمل تحریر پڑھ ٻیٹھے نا۔ پچھے حسین فرمیندے، سکون نال ٻہہ۔ اے میرا وعدہ ہے، 10ویں والے ݙینہہ میں اکبر دی لاش تے پچھے ویساں۔ پہلے میں تیری اتھے ہک لفظ آہداں، دعا کریسو، ایویں کھڑی دا تے خیال ہے۔ حر دا پتر جݙاں شہید ہوئے نا، حر پتر دی لاش تے ایویں آئے جیویں تسا پاݨی دو آئے۔ ایویں پتر کوں ہتھ لائس یا حسین مونڈھا نپ کے آہدے، میرے نانے دی شریعت نہیں وی پڑھی؟ حر آہدے، کیڑھی؟ حسین رو کے آہدے، کوئی ضعیف پیو جوان پتر دی لاش کوں ہتھ نہ لا۔ عجیب رنگ دی مجلس ہے میاں مظہر صاحب، بس تیݙے نال پیار جو ہا۔ مجلس میں کہ پوری، آ میرے پاسے دید رہے۔ ایندا اڳلا حصہ میں اڳلے سال پڑھساں، زندگی رہی۔ میرا عزیز ہے، میں مناسب ٹائم پڑھݨا، اتھے ہی میں نیڑے لینا، اڳلا حصہ یاد رہے۔ میں اڳلے سال پڑھساں، ایں توں اڳلا حصہ۔ اب نگاہ میرے پاس رکھے۔ حسین فرمائے، یعقوب جی، او 30,000، انہیں دا مطالبہ، میں 60 ݙتے۔ یعقوب آہدے، کیوں نہ ݙیویں، کوئی غریب ہے، میکوں کیوں سݙائی؟ حسین فرمائے، رک۔ حر نیڑے آ۔ جی سئیں۔ اے ݙٹھا ہی اوں 30 منگا ہے، 60 ݙتا ہے۔ ہور آہدے کوئی غریب ہے؟ میکوں کیوں سݙا ہی؟ ہیں لفظ واسطے میری محنت ہے۔ ہور سر جھکا کے آہدے، میکوں کیوں سݙا ہی؟ حسین فرمیندے، توں موقع دا گواہ ہیں۔ اے دستخط ہن یعقوب دے، جیں توں میں زمین خرید کیتی ہے۔ اے ݙو میݙے گواہ ہن۔ توں قسمت نال آ ڳئیں، موقع دا گواہ ہیں۔ لے ہک گواہی تے دستخط توں کر۔ اے اتھائیں زانو دے اتے پیپر رکھن ہور تے دستخط کرݨ لڳے۔ لفظ نہ سݨو تے زندگی ساری درد راہسی میکوں۔ ہور دستخط کرݨ لڳے، حسین توں کرسی چھٹی ہے۔ ہور دے قلم والے بازو کوں جھٹکا ݙے کے فرمایا، سوچ کے دستخط کریں، 12 میل دریا میݙے رقبے چوں گزردے۔ ہائے، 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 ہائے۔ کیویں پڑھاں تے کیویں، جی، نوکر ہاں جناب دا۔ نوکر ہاں۔ نوکر ہاں بھائی، مجلس تے راضی رہوائے۔ سوچ کے دستخط کریں، 12 میل دریا میݙے رقبے چوں گزردے۔ اے 2 محرم دا واقعہ ہے۔ سئیں، ݙوجھی، تریجھی، چوتھی، پنجویں، چھیویں، ستویں۔ ستویں رات ایہو ہور رہے۔ دریا توں خیمے وٹ۔ حسین فرمایا، تیری ماں تیرے غم وچ رووے، میݙے عباس کوں مجبور سمجھئی، اے دستخط تیرے نہیں؟ سر جھکا کے آہدے، توں ازل توں شریف ہیں، میݙی نوکری دا سوال ہے۔ جلے لفظ نوکری دے سوال ہے نا، حسین فرمایا، عباس جی، اے جو آہدے پٹ خیمے۔ غازی روندا رہیا ہے، خیمے پٹیندا رہیا ہے۔ چوب تاں سر ٹکرا ٹکرا کے آہدے، مرضی دے مالک ہن۔ ایں تاں آہدن خیمے پٹ، ایں کیوں نہیں آہدے فوجاں ہٹا؟ ہاں۔ واہ بھائی واہ۔ ستویں دی رات، ستویں دا ݙینہہ، اٹھویں دی رات، اٹھویں دا ݙینہہ، ناویں دی رات، 10ویں دا ݙینہہ، مک ڳئی مجلس، ہک بند پڑھݨ چاہنداں مناسب۔ 10ویں دی رات، بھیݨ تے بھرا دی زندگی دی آخری رات۔ تیں ڳل سمجھی نہیں۔ 10ویں دی رات، بھیݨ تے بھرا دی زندگی دی آخری رات۔ کہیں کل حسین بھیݨ دو ݙیہدے، بھیݨ بھرا دو، اچانک خیمہ دے در تے پیراں دی آہٹ آئی ہے۔ حسین آہدے، کون ہے دروازے تے؟ خیمے دا لڑ ہٹا کے آہدی، اجازت ہووے تاں کنیز اندر آوے۔ حسین کرسی توں اٹھے، آ میری اماں فضہ۔ بی بی زینب اٹھی، آ اماں۔ آہدی، نہیں، ٻاہوݨ نہیں آئی۔ جیڑھی ڳل بھیݨ نال کریندا پیا ہیں نا، میں دروازے توں سݨدی پئی ہم، سچ حسین، کل کجھ ہویسے۔ ہائے، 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 ہائے۔ سچ حسین، کل کجھ ہویسے۔ حسین فرمیندا ہے، کل ݙوپہر ڈھلݨ تک نہ ݙسیں، کجھ ہویساں۔ جݙاں حسین آکھیا کجھ ہویساں، فضہ سر جھکا کے آہدے، نظام کائنات بدل سڳدی ہے، تیری زبان دے نکلے لفظ نہیں بدلدے۔ تیں یقیناً کجھ ونڄݨے۔ پوری زندگی میں تہاݙے نانے دے زمانے چ آئی ہاں۔ میں تیݙے نانے دی نوکری، تیݙے پیو دی، تیݙی ماں دی، تیݙے بھرا حسن دی، تیݙی میں نوکری کیتی ہے، کوئی شے نہیں منگی، اڄ منگدی ہاں۔ رات تے کنٹرول کر، رات ڈھلݨ نہ ݙے۔ ہک گھوڑا تے کاغذ قلم۔ اماں کیا کریندی؟ آہدی، کجھ تے تاں ونڄݨے۔ گھوڑے سوار بھیڄیندی اپݨے وطن تے۔ بمعہ چار پتراں دے اپݨی فوج منگویندی ہاں۔ کل 9 لکھ کوں ݙسݨ ݙے، فضہ دا پتر غریب نہیں۔ ہائے ہائے۔ واہ بھائی واہ، کیا بات ہے بھائی تہاݙی، کیا بات ہے، کیا بات ہے۔ ݙسݨ ݙے، فضہ دا پتر غریب نہیں۔ 10ویں دی رات گزری، صبح کاظم ہوئی۔ مظہر شاہ جی، مناسب سمجھدا، قسم قسم بندے ہوندن نا بھئی، اکثر مضمون دی بڑی بندش ہے بھئی، ارمان ہک بند ہی پڑھیا چا۔ میں ہک بند پڑھدا، تہاݙی محبت ہے۔ صبح کاظم توں بعد صبح صادق۔ پڑھ نماز صبح دی سید۔ پڑھ نماز۔ ݙو وکھرے سڄݨ ٻلھائے، ہتھ نپ عباس تے اکبر دا، ٻیٹھا خاک تے چن زہرا ہے۔ اڄ ݙینہہ ڈھلسی، جنگ مک ویسی، تے میکوں ݙس عباس بھرا اے، نہ توں ہوسیں، نہ میں ہوساں، کن ویسی عون دی ماں۔ اللہ تہاکوں آباد رکھے۔ میرے عزیز کوں سݨو، اس دور دا لاجواب ذاکر ہے صابر شاہ صاحب۔